السلام علیکم دوستو، اڄ اساں نئے ولاگ نال آیوں تساں کے۔ اڄ اساں اتھاں سرائیکی ولاگ ٹھہیندے پیوں۔ اساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو۔ اڄ اساں گاہ چھٹریندے پیوں، لوسݨ، برسی گاہ، ایویں اچ سریاں بو گݙائے سے، چھٹرالو بو گݙائے سے۔ اے گاہ انشاءاللہ دعا کرائیں ساݙا بھلا تھیوے۔ سامہوں حسین بخش چھٹریندا پئے۔ ایہو پروں سامہوں ایݙے ابا کھڑے تھا۔ ائیں ایݙوں زوہیب ٻیٹھے، لال بخش کھڑے ایݙوں۔ ائیں اے گاہ اساں چھٹریندے پیوں۔ اے ٻنی بھرائی سے رات۔ دعا کرائیں ساݙا گاہ سٹھا تھیوے۔ ائیں اے پکھی بندر وطن دے جیت کھاندے۔ انہیں پکھیاں دا نالا کیڑھا ہے؟ کمنٹ اچ جیکو صحیح جواب ݙیسی، اوندے چینل کوں سبسکرائب کیتا ویسی۔ اے جیکے سامہوں پکھی نظر آندے پن، اے جیکو صحیح جواب ݙیسی، اوندے چینل کوں سبسکرائب کیتا ویسی۔ اساݙے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، ائیں شیئر کرو دوستاں نال۔ انشاءاللہ ولا نویں ویڈیو نال آسوں۔ سڀني کي الله تعاليٰ خوش ڪري. الله حافظ.